شکارپور نمائندہ سن محاذ جی مرز اوا اسدلل سمرو پریس لب شارپور پریس انفرنس نجوتے سنجا وسلا منظم منصوبی تحت لوا پیاوین ارپور فارمنگ جی نالی تی سنجی زمینن پاتی قبضہ پیاوین جنت سنو درائے تی پنجاب جی زبردستی قبض کی سنجی عوام سان او ناانصافی قرار نو اسدلل سمرو چوتے سنجی مرز قیادت واضح ادیت یہ سنجی وسلن جی بچاکا حقن جی حفاظت لاکن ہر سطح تی آواز الفرو اینا اعلان اتے 31 اگستی سسن مرز قیادت جی ستی وہ احتجاجی تحرے اعلاویندی جنن ہر ضلعی ارن عوام سنتی نرپن نجن حقن لاکن جد وجید ندا اینا اوچوتے سن جی مائنہ کی متحد پن نجن وسلن جی حفاظت رئیے او تہ جنا الف خاموش ریا تے او آندھ نسلن لاکن جیبے بچن دو اسدلل سمرو زور چوتے سنجی پا زمین وسلن تی نینا بے قسم جو انینا صورت برداشت نے اوویندو جد وجید جاری ریان سنجی عوام کی پن نجو حق او ریو پوندو